a servant. Often used as a derogatory term, but what does it mean when we are the servants of the Ahlulbayt, peace be upon them? Join me as I explore in search of the servants of Imam Al-Husayn alayhi salam through the towns and cities of Europe, searching for an answer to my question as to why we serve them. Here in Helsingborg, Sweden, and we've spoken to the organizers. They know of our arrival. Inshallah, they will give us a bit of insights around the Husseini, around the center, tell us where the build, where everything is, where the halls are, and inshallah, we'll get a bit of information of how things are. هذه قاعة النساء إن شاء الله. إن شاء الله. اللي يعني يجمعون بها النساء معزولة عن الرجال أيضاً. بها أيضا نقل مباشر مثلا من الاحتفالات. يعني كل شيء يشوفون. يشوفون هناك. نقل مباشر عبر التلفزيون. أي عبر الكاميرات. مطبخهم هنا. و. So the brothers are saying that this is the women's hall. Everything is aired through this TV live stream from the men's hall. They have their own speakers. They have عندهم مجالس بروحهم. نعم. They have their own programs here as well. They have their own kitchen. So this is equipped for any program at any time of the year. دائما مجالس نصير قبل الرجال ويبقون يستمرون لحد ما ينتهي قسم الاحتفال الرجال. All the time they have their program and their مجالس before the men's programs, and then they carry on to join the men's programs as well, and they partake in the commemoration and the revival of the rituals. قاعة الرجال. تفضل. So this is the shoe area as well, and the wudu and the washrooms are there as well. Yeah, so for tonight's celebration, this is the kitchen for the center. So for tonight's celebration, they're cooking now, they're preparing, and tonight they will start in a few hours, inshallah. So, yeah. Yeah, boys are working really hard. So the office is here as well. They need to have the office for, you know, public relations, speaking to other centers, getting people together. This is the main hall. This is where all the action happens. This is where the main revival of rituals happens. As you can see, they've done the area nicely, getting ready for the Mawlud and for tonight. So they're doing the celebrations for all the festivals of Sha'ban. They're doing it all under one big celebration, inshallah. So these are the youth who are doing the sound system, they're getting ready. Inshallah, we'll be here to celebrate with them, because it looks like it's going to be a huge event. People from all over the country, from all over Europe are coming to this celebration, in fact. So inshallah, we pray for their success. And later, perhaps, we'll speak to some of the guests and some of the servants, seeing as to why they serve Imam Al-Husayn and why they've chosen this celebration specifically.
هنا الحجية قاعد تسوي كيك اليوم للاحتفال. So some of the sisters they're getting ready for the cake. They're getting the cake ready for the celebration. Of course, this is one of the greatest months in celebration, and there has to be a cake at the end of the day. There has to be. So inshallah we'll have a taste of it later as well. Yes. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على محمد وعلى آل بيته الطيبين الطاهرين. احنا من خدمة حسينية الرسول الأعظم موكب أسد الله في مدينة هلسنبوري السويد. حقيقة هذا المكان لإحياء شعائر الإمام الحسين عليه السلام وأهل البيت عامة إن شاء الله. تأسس هذا المكان 2015. تأسيس هذا المكان بجهود الأخوة المتواجدين في هذه المدينة والدعم اللامحدود، الدعم المعنوي والدعم المادي من السيد الشيرازي الله يحفظه، والأخوة اللي متواجدين في هذه المدينة، العوائل الكريمة العراقية الشيعية. و في هذا المكان على طول السنة إحياء شعائر أهل البيت عليهم السلام. برنامج هذه الحسينية كل ثلاثاء وكل خميس عندنا برنامج يوم الثلاثاء دعاء التوسل وزيارة الإمام الحسين عليه السلام، وأيضا يوم الخميس عندنا درس في القرآن الكريم ودعاء كميل وزيارة الإمام الحسين أيضا. بعض الأحيان تكون برامجنا يعني متتالية يوم الخميس والجمعة والسبت. برامج للشباب موجودة أيضا بحضورهم للحسينية. حقيقة هذا المكان تأسس بفضل هذه الناس الطيبة في مدينة هلسنبوري وجهودهم المادية والمعنوية، والعمل في هذا المكان متواصل كان على طول السنة، عمل يشكرون عليه طبعا العوائل اللي موجودة في هذه المدينة وخارج المدينة أيضا، من الدنمارك، من ستوكهولم، من يوتيوبوري، من كل المدن أكو حضور. طبعا في محرم الحرام ويقام العزاء الحسيني عليه السلام. في شهر رمضان عندنا برنامج أيضا إفطار يومي لمدة 30 يوم للصائمين وأفراح أهل البيت عليهم السلام في مواليدهم وفي أحزانهم. سماحة السيد علي القطبي الله يحفظه من سكنة مالمو يبعد عن هذه المدينة 58 كيلو. سماحة السيد تحمل عناء السفر والمصرف وسيارته ويجي في سبيل أنه نستفيد من السيد، ودائما متواجد مشكورا طبعا نيابة عن الحسينية وعني أنا. نشكر سماحة السيد للجهد وحضوره المستمر في هذه الحسينية. حقيقة تأسيس هذا المكان فت قصة عجيبة، هي أنه أنا يعني دا أمشي في هذه المدينة ومحتار، لقيت مكان بسعر يعني جدا جدا كبير، كبير على أنه أني أدفع هذا المبلغ. وإذا أحد الأخوة من الأخوة السادة سيد أبو مصطفى قال لي شبيك؟ قلت له والله سيدنا لقيت مكان ودار افتح المكان وما عندي فلوس أبدا. فحقيقة سيد المبلغ كان كلش كلش كبير، يعني يتراوح ما بين 17,000 دولار حتى ننطيل هذا الشخص. هو أساسا هذا المكان كان لتصليح سيارات، ميكانيك سيارات، فطلب من عندنا حتى يطلع من المكان طلب من عندنا مبلغ كلش كبير تقريبا 17,000 دولار. فسمعت يعني الأخ سيد أبو مصطفى تبرع مشكورا بهذا المبلغ، والحمد لله والشكر الأخوة المتواجدين في هذه المدينة تبرعوا وصلحنا المكان وأسسنا هذا المكان وأقمنا أول مجلس ونقل المجلس الأول في هذا المكان على قناة الأنوار الفضائية. طبعا نشكر قناة الأنوار الفضائية أيضا همينة لدعمها المعنوي معنا. المكان أخذ صدى في كل تقريبا العالم بسبب أنه أكو قصائد كانت كلش ممتازة
ومتميزة، من ضمنها قصائد الملا قحطان البديري وهي يا حجد الله تقدم، كانت قصيدة كلش رائعة وفي وقتها كانت للحجد المقدس. القصائد المتميزة في هذا المكان أيضا للرادود الفاطمي الكبير ملا حيدر العطار بفاطم اقرأ رفقا بالأيتام، وطبعا جهود سماحة الشيخ عبد الحسن الأسدي، الجهود المعنوي والحضور الدائمي في هذه الحسينية. وأذكر أيضا الأخوة اللي دعمونا معنويا، الأخ من حسينية الحسن المجتبى أبو كمال، وحسينية الرسول الأعظم أيضا في مدينة مالمو، وجميع الأخوة الموالين دعم لهذا المكان، ويعني أشكرهم طبعا نيابة عن الحسينية. الحمد لله الآن قبل يومين كان عندنا أيضا احتفالية ولادة الأئمة الأطهار عليهم السلام، وكان الحضور متميز والاحتفال كان رائع بحضور الأخ الرادود الفاطمي ملا حيدر العطار وسماحة السيد علي القطبي والشيخ فهد القطراني والسيد رضا الموسوي والشاعر أحمد القرعاوي والشاعر أبو زينب وكثير من الضيوف الكرام. سيدي يا بقية الله، لقد طال الانتظار لفرجنا وفرجكم. نيابة عنه بوجودك يا حجة الله، هلم إلي بيدك لأجدد البيعة في عنقي. لازمت أتحفظها من آن الحرب، منذ أن شربت من أمي لبنا ومن أبي عملا. سيدي سيدي إمام زماننا، نسمع ونقرأ يقولون أين الرجبيون؟ أين الشعبانيون؟ أين الغمضانيون؟ ولكن أقول سيدي، بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أفضل الرسل نبينا محمد وعلى آله الطيبين الطاهرين. أنا بهاء حسين علي من حسينية الرسول الأعظم موكب أسد الله. نتكلم اليوم عن الخدمة الحسينية. الخدمة الحسين هو شيء مو أنت تطلبه، الإنسان ما يقدر يطلب طلب يحصله. الخدمة الوحيدة اللي هي تجيك، يعني خدمة الحسين يعني شيء سبحان الله، فشيء يعني رهيب، يعني ما تقدر أنت تطلب فشيء ويجيك. فخدمة الحسين هي تجيك من الحسين. يعني أي إنسان يريد يخدم يقول أنا أريد أطلب خدمة الحسين، ما تجي هاي الخدمة بسهولة، الحسين هو اللي يجيبك لهاي الخدمة. ونعرف إحنا كل خادم هو صيته واطي، بس خدمة الحسين هو صيتهم عالي ورفعت رأس. والخدمة هي أنواع، هي الخدمة مو بس بالتقديم الشاي والأكل والمراسيم الباقية، الخدمة بكل شيء. الخدمة بحضورك للحسين، بحضورك للمجالس، مجالس الحسين. الخدمة بدعمك للمجالس الحسينية. الخدمة بدعمك المادي والمعنوي لهاي المجالس، خصوصا احنا هنا بأوروبا نعاني من أمور جدا صعبة بهذا الموضوع، وخصوصا أطفالنا وأولادنا اللي يتربون بجو بعيد عن الأجواء الحسينية. لذلك المفروض من كل شخص من أدنى أنه يتقرب لهاي المجالس والمواكب والمجالس الحسينية من أجل أولادنا، حتى يكونون هم بالصورة ويعرفون شنو الحسين وشنو الخدمة الحسينية. طبعا الخدمة الحسينية مثل ما قلت هي أنواع.
نوع مادي، اكو ناس ما شاء الله متمكنين يتبرعون بمبالغ وحتى لو قليله، بس هي خدمه، هي تبرع. واكو ناس يتبرعون بالاكل، بالطبخ، بالبناء، بالغسل، بكل شيء. فخدمه الحسين هي خدمه كل انسان يتمنى يوصل إلها، لكن مو كل انسان يحصلها. هاي الخدمه هي مو طلب، هي تجيك من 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 الحسين عليه السلام من اجل تخدم الحسين وتخدم المواكب الحسينيه وتخدم الهيئات الحسينيه. احنا هنا بالحسينيه والحمد لله اكو ناس هواي كثير متبرعين، اصلا اكو ناس يتعاركون من اجل خدمه الحسين، يطلبون انه بس اي شيء يعملون من اجل الخدمه الحسينيه ومن اجل الحسين ومن اجل الحسينيه. لذلك انا ادعو كل انسان موالي شيعي لاهل البيت ان يتقرب هذا المجال للحسين ولخدمه الحسين واهل البيت. احنا هنا بحسينيتنا يعني مثل ما قلت اكو ناس تتبرع بالاموال، اكو ناس تتبرع بالخدمه، اكو ناس بنائين يجون يبنون، اكو ناس يخدمون بالمطبخ، الطباخين يجون يطبخون، اكو ناس تغسل الماعين، وحتى اكو ناس تخدم بالكشوانيه وترتب الاحذيه وتصفط الاحذيه. هاي كلها خدمه، ودائما تلقي خادم الحسين هو شأنه عالي ومعروف عند كل الناس، وكل الناس توده وتحبه ويكون شخص محبوب ومرغوب. لذلك احنا كنا لخدمة الحسين. واضرب ابسط مثل، انا شخصيا بصراحة انا يعني سنين طول عمري ما كنت اتقرب للخدمة الحسينية وبعيد عن هذا الجو الحسيني طبعا مع شديد الاسف. لكن بفضل الاخوان هنا بهاي الحسينية قبل سنتين جيت مرة زيارة لهنا للحسينية وشفت الاجواء الحسينية الرائعة الموجودة هنا والتكاتف اللي ما بيناتهم، وشفت حضرت بعض المجالس الحسينية هنا فانشديت جدا للمجالس، وصرت من أول الناس وأول الخدامين بهاي الحسينية، ولحد الآن ما أترك أي مجلس حسيني إلا وأني بي موجود، واللي أقدر عليه أسوي من يعني كل شيء أقدر عليه أسوي يعني، خصوصا بعد ما انه انا صرت الحمد لله صار شيء سنتين صرت يعني حسيني بفضل هاي الحسينيه، بفضل الاخوان هنا، بفضل ابو سجاد يحفظه الله انه مسؤول الحسينيه الموجوده عندنا. بس وقت لقينا مصاعب كثيره بهاي يعني بالحسينيه، خصوصا احنا هنا باوروبا وبالسويد، فلقينا مصاعب هواية، تعرف انه مصاعب يعني الموافقات، اكو موافقات لازم ناخذها من الدولة، يعني موافقات اصولية، فهاي كلها كان فيها تعب. والحمد لله والشكر انه بفضل الاخوان وبفضل الناس الموجودين هنا الموجودين بالمدينة وبتعاونهم قدرنا نتجاوز هاي العقبات، وقدرنا انه نحافظ على مكان الحسينية ونستقطب الشباب اكثر واكثر. طبعا حسينيتنا كل مجالس نحشيه هنا، يعني الفاطميات، محرم الحرام، وكذلك المواليد، فكلها هنا نحييها. لذلك تكون عندنا بعض الصعوبات احيانا، خصوصا يعني احيانا يجونا ضيوف من خارج البلد، من كربلاء، من النجف،
تلاقينا بعض الصعوبات كيف نحصل لهم على فيزا، كيف يجون يوصلون هنا على مود نقدر يحيون هاي المجالس. والحمد لله والشكر هذا الموضوع ايضا قدرنا نتغلب عليه ونتجاوزه، وايضا بفضل الاخوان الموجودين بالمدينه ومساعدتهم ومساندتهم لنا. كذلك ايضا بالاربعينيه الامام الحسين، اربعينيه الامام الحسين الحمد لله والشكر قدرنا ناخذ موافقه انه نمشي مسافه 25 كيلو متر تقريبا من مدينه ثانيه اسمها لانسكرونه الى هلسنبوري. والحمد لله والشكر مشينا باول سنه السنه الماضيه وكانت مشية حسينية جدا موفقة والحمد لله والشكر، وتوفقنا بهذا الشيء. وأيضا إن شاء الله السنة الثانية ونكررها والأعداد بتزايد والحمد لله والشكر. بقاء الحسينية وديمومة الحسينية بفضل الله من الله سبحانه وتعالى بالأول، وبفضل الخيرين الطيبين الموجودين بالمدينة اللي يساعدونا ويساعدونا دائما بالتبرعات بالأموال بكل ما ينقصنا. Nada.